اے درگت ءَ مارا وش نیوز ءِ نمائندہ ءَ جوائن کتا سلمان بلوچ ءَ، آئی ءَ چہ زوری تفصیلات ءَ۔ جی سلمان بلوچ، کیا تفصیلات ہیں؟ جی بالکل، 25 جولائی ءَ ہور وارانی سبب ءَ بلوچستان ءِ دگہ شہرانی وڑا خاران ءِ تہا ہم بازیں گس کپتگ اَنت۔ ہشکگ ہمیش اِنت، 1200 ءِ قریب ءَ گس کپتگ اَنت اور 1500 ءِ قریب ہم فیملی متاثر بوتگ اَنت۔ شے ہور وارانی سبب ءَ ہمے متاثرینانی سرا کہ چیزے راشن آتگ اَنت، ایشانی گوشگ ہمیش اِنت کہ سیاسی مردمانی دست ءِ چیرا اے بار کنگ بوتگ اَنت وتی مردمانی سرا، اور یک وڑیں دگہ ایشاں ریلیف نہ رستگ اَنت۔ شے ہورانی سبب ءَ بازیں بیماری جنم زورگ ءَ اَنت اور بازیں مردم ششان متاثر بوتگ، انچو کہ سکن انفیکشن اور دگہ بازیں بیماری است اَنت۔ اور شاہی علاوہ الخدمت فاؤنڈیشن، ہلال احمر پاکستان اور دگہ مختلف کہ این جی اوز وغیرہ است اَنت، آ آتگ اَنت، وتی وسعت مطابق محدود مردماں آیاں راشن تقسیم کرتا۔ اور دگہ بازیں ہم مزید منتظر اَنت شہ سرکار ءَ اور شہ نمائندہ اَنت۔ سلمان بلوچ، گڑا اے درگت ءَ کسی ءَ نوٹس نہ زرتگ کہ راشن اتکگ اَنت، لیکن آہاں جو بار نہ کتگ آہانی تہا، آیانی کرا؟ جی نہ، ایشی سرا کسی ءَ چوشیں خاطر خواہ نوٹس نہ زرتگ اَنت۔ بازیں تنوختی منتظر اَنت، بازیں محلہ تنوختی ہمے سیلاب متاثرین کیمپ جتا اور منتظر اَنت کسی ءَ کہ بیت آیانا چیزے تعاون بکنت۔ اور ایشانی ٹوئیں گوشگ ہمیش اِنت کہ پرے 5 و 10 ہزار ءِ راشن ءَ ایشانی دو چار روچ گوست کناں، لیکن پریشان نوکیں گس اور دیوال جوڑ کنگ نہ بنت اَنت۔ تقریباً 1500 ءِ قریب فیملی اے ٹائم ءَ انچو روچ ءِ چیرا نشتگ اَنت، بے شدید گرمی ءِ اے وقت ءَ نہ کہ گس اش است اِنت، نہ کہ دیوال اش است اِنت۔ شے ہورانی وجہ ءَ ایشانی فصل ہم شتگ اَنت، ایشانی گس ءِ قیمتی اشیا، فریج، موٹر سائیکل، گاڑی ہم آپ ءَ برتگ اَنت۔ جی۔ جی، باز باز منتوار ءَ تئی سلمان بلوچ۔